کھڑا، زیر نظرے کھڑا، ڈھیر نظرے کھڑا، زیر نظرے کھڑا، تیݙے قدمیں دی کشش کوں گھر ڄاݨ تے سئیں تیݙے ماݨ تے۔ ڈھیر نظرے کھڑا، زیر نظرے کھڑا، تیݙے قدمیں دی کشش کوں گھر ڄاݨ تے سئیں تیݙے ماݨ تے۔ اور جیڑھے زیر ہن کھڑے آپ دے سامݨے، انہیں لوکیں دے قد کوں قدامت ملی، واہ عبادت ملی۔ تشریف گھن تے آندے پئے استاد محترم سئیں استاد امان اللہ ارشد سئیں، استقبال کرے سوہݨے دا سئیں۔ جو اے او ناں ہے جینکوں گھندے ہوئے ہاں ٹھردے ٹھر تے یخ تھیندے۔ اے او ناں ہے جینکوں گھندے ہوئے ہاں ٹھردے ٹھر تے یخ تھیندے۔ ایندے رعب کنوں کنب شرک ویندے، کائنات دا کفر مسخ تھیندے۔ تے ایندی نظرے جھلک بخارے وچ تاں روشن شہر بلخ تھیندے۔ ایندی ارشد انڳل جے چا پووے، اسمان تے چندر تڑخ تھیندے۔ ایندی ارشد انڳل جے چا پووے، اسمان تے چندر تڑخ تھیندے۔ اور ٻیا شعر ݙیکھسو جو ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظرے، میکوں کیا نظرے۔ ہک در تے ڳیا ہاں دنیا دا، جتھ ہر سلطان گدا نظرے، میکوں کیا نظرے۔ قرآن کوں کھولیم، ذکر اوندا ہر ورق اتے جا جا نظرے، میکوں کیا نظرے۔ مازاغ دی اکھ، والشمس دا رخ، واللیل اذا یغشیٰ نظرے، میکوں کیا نظرے۔ بھانویں ارشد شہ رگ نیڑے ہا، ہیندی نسبت نال خدا نظرے، میکوں کیا نظرے۔ سئیں، میں اڄ دے پروگرام وچ مبارکباد پیش کرنا اپݨے بھرا سردار محمد نواز خان چانڈیہ سئیں کوں۔ اتنی ادبی پروگرام او کرئی ودن، ہک جیویں خاموش سپاہی نہیں ہوندا، اپݨا اظہار ہی نہیں کریندا تے چپ چپ وچ کم کریندا ودا ہوندے۔ تاں محمد نواز خان سئیں واسطے ہک دفعہ تاڑی مریسو چا۔ میں ول ٻیا شعر پڑھدا پیاں۔ جو ہے نسبت اوں در نال ساݙی، ہے نسبت اوں در نال ساݙی، جیڑھا ہے لڄپال زمانے دا۔ ہے نسبت اوں در نال ساݙی، جیڑھا ہے لڄپال زمانے دا۔ اوندا فیض کرم نت جاری ہے، نہیں فرق اپݨے بیگانے دا۔ اوندا فیض کرم نت جاری ہے، نہیں فرق اپݨے بیگانے دا۔ لکھ وار زمانہ رنج تھیوے، ساکوں فرق نی پمدا آنے دا۔ ساکوں رازق ارشد رزق ݙیندے، صدقہ حسنین دے نانے دا۔ ساکوں رازق ارشد رزق ݙیندے، صدقہ حسنین دے نانے دا۔ تے او در جیڑھے در دی خاک چم کے ملائکہ وی فخر کریندن۔ او در جیڑھے در دی خاک چم کے ملائکہ وی فخر کریندن، جئیں گھر دے ٻالیں دے تک تے پیرے فلک تے تارے سفر کریندن۔ او در جیڑھے در دی خاک چم کے ملائکہ وی فخر کریندن، جئیں گھر دے ٻالیں دے تک تے پیرے فلک تے تارے سفر کریندن۔ نظر دا نہ پچھ، نظر اٹھاون تاں لوک جاناں نذر کریندن۔ نظر دا نہ پچھ، نظر اٹھاون تاں لوک جاناں نذر کریندن۔ ایں در دے ذریں دا او کمال ہے جو عرش والے قدر کریندن۔ ایں در دے ذریں دا او کمال ہے جو عرش والے قدر کریندن۔ علی دے در دا کمال اے ہے جو رنگ نسلاں بھلا چھڑیندے، جہان دے بے زریں کوں ارشد دے در ابوذر بݨا چھڑیندے۔ او در جیڑھے در دی خاک چم کے ملائکہ وی فخر کریندن، جئیں گھر دے ٻالیں دے تک تے پیرے فلک تے تارے سفر کریندن۔ نظر دا نہ پچھ، نظر اٹھاون تاں لوک جاناں نذر کریندن۔ ایں در دے ذریں دا او کمال اے جو عرش والے قدر کریندن۔ نبی دے در دا کمال اے ہے جو رنگ نسلاں بھلا چھڑیندے، جہان دے بے زریں کوں ارشد اے در ابوذر بݨا چھڑیندے۔ تے او ذات اتنی بلند ہے جو پڄے کہیں دا خیال کیویں۔ او ذات اتنی بلند ہے جو پڄے کہیں دا خیال کیویں۔ مقام تے پہنچݨ تاں سوچ کائنی، پڄے کہیں دا خیال کیویں، لبھے کہیں کوں بے مثل دی مثیل کیویں، مثال کیویں۔ لبھے کہیں کوں بے مثل دی مثیل کیویں، مثال کیویں۔ قلم کوں کنبݨی لڳی کھڑی ہے، لکھاں میں سئیں دے کمال کیویں۔ قلم کوں کنبݨی لڳی کھڑی ہے، لکھاں میں سئیں دے کمال کیویں۔ بلال کیویں، اوں فخر یوسف دے رخ اتے ہا جمال کیویں۔ بلال کیویں، اوں فخر یوسف دے رخ اتے ہا جمال کیویں۔ بلال کیا آکھے؟ بلال آکھے، جمال یوسف اتے دیوانی فقط زلیخا ہئی، دوش کائنی۔ ایں حسن دا او کمال ہے جو جہان سارے کوں ہوش کائنی۔ ایں حسن دا او کمال ہے جو جہان سارے کوں ہوش کائنی۔ تے منینداں میں جو اے چندر تارے، فلک فہم توں وݙا ہے اچا۔ معراج دا واقعہ ہک مسدس اچ بند کریندا پیاں۔ جو منینداں میں جو اے چندر تارے، فلک فہم توں وݙا ہے اچا۔ مریخ، زہرہ، زحل، عطارد تے شمس ہوں توں ٻیا ہے اچا۔ منینداں میں جو اے چندر تارے، بلندیاں ساریاں دا میں قائل ہاں۔ منینداں میں جو اے چندر تارے، فلک فہم توں وݙا ہے اچا۔ مریخ، زہرہ، زحل، عطارد تے شمس ہوں توں ٻیا ہے اچا۔ تے جتھاں کہ جبریل ونڄ تے کھڑ ڳئے، او سدرۃ المنتہیٰ ہے اچا۔ جتھاں کہ جبریل ونڄ کے کھڑ ڳئے، او سدرۃ المنتہیٰ ہے اچا۔ تے سدرۃ المنتہیٰ تاں اے ہے، اتھوں وی عرش اعلیٰ ہے اچا۔ منینداں میں جو اے چندر تارے، فلک فہم توں وݙا ہے اچا۔ مریخ، زہرہ، زحل، عطارد تے شمس ہوں توں ٻیا ہے اچا۔ جتھاں کہ جبریل ونڄ کے کھڑ ڳئے، او سدرۃ المنتہیٰ ہے اچا۔ تے سدرۃ المنتہیٰ تاں اے ہے، اتھوں وی عرش اعلیٰ ہے اچا۔ اڳی تے ݙیکھسو سہی، اتھوں وی عرش اعلیٰ ہے اچا، پر کہیں دی نسبت دا شان ݙیکھو۔ کہیں دی نسبت دا شان ݙیکھو جو سارے حدیں کوں پاس کر ڳئی۔ نبی دی نعلین پاک ارشد سبھے بلندیاں کراس۔ سبحان اللہ، سبحان اللہ۔